السلام عليڪم ورحمة الله وبرڪاته دوستو آئون آهيان علي حسن عباسي ڪتاب آهي پشو پاشا ڪهاڻيون ليکڪ جمال ابڙو ڇاپو ڇهون روشني 2015 عيسوي ڇاپو ستون روشني 2022 عيسوي ڇپائيندڙ روشني پبليڪيشن ڪنڊيارو سنڌ قسط ٻي ڪهاڻي مان مرد جنهن ٻار پيدا ڪيا ۽ پاليا، جنهن سڄي عمر پيار ۽ خلوص سان خدمت ڪئي، جنهن پنهنجي سونهن ۽ عصمت ڏني، جنهن ڏک سک ۾ ڳوڙها ڳاڙي صبر ۽ شڪر ڪيو، جنهن پنهنجو خون انساني گلڙن کي پياريو، ڇا ان لاء سندس پنهنجي ملڪ ۽ پنهنجي جيون ساٿيء وٽ به جاء ڪانهي؟ مان تڏهن ننڍو جوانڙو هجان، ڳاڙهو ڳاڙهو ڳٽول، لڱ سڊول، پاڻ کي پاڻ ڏسي خوش پيو ٿيان. تيل ڦليل ڪري وارن کي سينگاري ٻاهر نڪران، ڀانيان ته سڀ ڪو پيو مون کي ڏسي. ڪنهن ڇوڪريء جي مون تي نظر پيئي ته پڪ ٿي ويندم ته ضرور مون تي فدا ٿي هوندي. ننڍڙي معصومڙي دل، پوء ته وٺي پنهنجا مٺڙا ناٽڪ ٺاهيندي گل جهڙي نينگريء کي پنهنجو ساٿي سمجهي ڇا ڇا نه ساڻس خيالي رهاڻيون ڪندو هوس. چرچا، ڀوڳ، ٽهڪڙا، ارڏايون، دادلن جي دنيا. طبيعت ۾ چلولائي اڳي ئي هئم. ڀائيندو هوس ته ڪي رنگ رليون من مستيون ڪجن. روح پيو اڏامندو هو. ڪڏهن جبلن جي چوٽيء تي، ڪڏهن ڪڪرن جي مٿان، ڪڏهن ڇولين جي سيني تي، ڪڏهن ته سمنڊ جي تري ۾ مرجان ڳوليندو وتندو هوس. ڪڏهن سهارا ۽ گوبيء جي پٽن ۾ اڃ ۾ ماندو ٿي سج جي تپش ۾ بدنصيب مسافرن جي کوپڙين ۾ ليٿڙندو وتندو هوس. منهنجي چلولي طبيعت ۽ جوانيء جي رنگين نظرين مون کي هڪ هنڌ ٽڪاء ڪرڻ نه ڏنو. ملڪ ملڪ مان ٿيندو هڪ اهڙي ملڪ ۾ اچي نڪتس، جتي بس مون سان ڪيس ٿي ويو. منهنجي ڪچڙيء وهيء کي ڄڻ ته ڪنهن مٺ ۾ نپوڙي لڳڙو ڪري ڇڏيو. زندگيء جو نچڪو ٽپڪو جيڪو بل پيو ڏيندو هو، تنهن جو ڄڻ ته ڪرنگهو ڀڃي ڪنهن لولو لنگڙو ڪري وڌو. حياتيء جو هڳاء ۽ زندگيء جي سرهاڻ سڀ چوسجي ويئي. اربين، اٺسٺا، ڪروڙين تمنائون، هزارين ذهني تجويزون سڀ دٻجي دفن ٿي ويون. مون لاء دنيا ئي مري مليا ميٽ ٿي ويئي. وچ آفريڪا جا گهاٽا اونداها جهنگل، ڌوٻڻين وارا ٻيلا، نانگ، بلائون ۽ اجگر، گوريلن جهڙا شيدي، ڪارا رڏ، اڇيون عقابن جهڙيون اکيون، ڪيئن جهڙا وار، ڪهي پئي اچي. راتو رات ٻڌي کڻي قيد ڪيائون. ڊپ ۽ ڏر کان اک نه کلي. هيان هو هنا هو جا آواز، نغارن جا رانڀاٽ، ڀالن جا کڙڪا هيان پيو ڦرڪي. نهر چوٽيء ننگا، ڪٽاريون هٿن ۾، جان کڻي ڏسان ته سڀ عورتون، مرد هڪ به نه. هوش اڏامي ويم. عجب جهڙا آواز تي ڪڍيائون، ننڍڙا دف تي وڄايائون، ٿلهي گهگهي آواز ۾ ڳائي ڳائي نچڻ لڳيون. خنجرن ۽ ڀالن سان مون کي ڌڪا ڏينديون، گهلينديون هڪ غار ۾ آيون. اتي ڪن ڪمزور مردن کي ڏٺم، جي ٻارن جي ولرن سان هيڏن سارن جانورن کي کلن سوڌو باهه ۾ پچائي رهيا هئا. منهنجي ته کل مان ٺڪاء نڪري ويا. اڃاڻن مان سمجهيم ته مون کي ضرور ڪهنديون. نيٺ اهو وقت اچي ويو. شور مچائينديون، گوڙ ڪنديون، مون کي هڪ مندر جهڙي غار ۾ وٺي آيون. اتي ڀيم جهڙي ڏائڻ مورت زائفان جو وڏو بوتو ٺهيل هو. ان جي اڳيان ڏٺم ته رت جا گيها لڳا پيا هئا. ٻه ڄڻيون نينگريون ڀوتڻيون ڪٽاريون کنيو بيٺيون هيون. هڪ ڄڻيء ڳٿڙ کان جهلي بوتي وٽ آندو. رڙ ڪري بيهوش ٿيڻ وارو هوس ته هڪ مم جهڙي ڪراڙي ڏائڻ اچي مون کي ڳراٽڙي پاتي ۽ هڪ ٻڪريء کي ڪٽار هڻي اتي ڪٺائون. پوء ته ناچ گاني جو هنگامو مچي ويو. مون کي بعد ۾ اهو معلوم ٿيو ته اهو بوتو ماتا ديويء جو هو. ساٺ سوڻ ڪري مون کي هن ڪراڙيء مم جي حرم ۾ داخل ڪيو هئائون. مون کي ته ڏندڻ اچي پئجي ويا. چيم، خدايا! ٻڪر هجان ها ته چڱو، هڪ وار ڪسجي وڃان ها يا عمر جهنم جو عذاب ته نه ڏسان ها. ڪيئن هن ڪراڙي کوڳ سان عشق ڪندس. ان مهل پنهنجي سنڌ ديس کي ساريم، پاڙي واري روئندڙ نازنين ياد پيم، جنهن کي 60 ورهين جي پوڙهي سان ٿي پرڻايائون. الله! جي هينئر منهنجي روبرو ائين ٿئي ته سڀني جا ميڄالا ڀڃي، پوڙهي جو نڙگهٽ پٽي، ان نازنين کي جيئدان ڏياريان. ويچاري شاديء جي ڦنڊر ٿي مون وانگر ڪسجڻ لاء تيار ٿي هوندي. ڪنوار ٿيڻ لاء نه، ائين ڀانئيم ته ان نازنين کي به نڪاح وقت اهڙا ئي ڀوائتا جهنگلي اگهاڙا نر لڄا انسان نچندا ۽ واڄٽ ڪندا نظر آيا هوندا. گهڙي نه گذري ته ڏندري ڏائڻ مون کي وٺي پنهنجي ڀونگڙيء ڏي ويئي. ڪاري رڍ، چپ پيا لڙڪنس، هڪ بڇڙي ۽ ڀوائتي، ٻيو اگهاڙي، سڄي گهنج گهنج منجهانئس ڌپ ٿي آئي. چپن جو ڊول ٺاهي، پيلا ڏند ڪڍي کڻي چمي ڏنائين. لپ جهڙي لڳڙي بدن ۾ کڻي جهليائين. مون سان ڇا ڇا نه ڪيائين. ڪپڙا ڦاڙيائين، لڱ ڦاڙيائين، دل ڦاڙيائين، ڇيهون ڇيهون ڪيائين. ٻڌو هوم ته وقت ڦٽ جو ملم آهي، پر هت ته ويران وير وڌ، هت ته ويران وير وڌ هئي. جڏهن منهنجي جوانيء کي اڀاري نه سگهي، تڏهن موچڙو ڪيائين. هڻ جو لٺ ته رت ۾ ڳاڙهو، نه ڌڻي نه سائين، پنهنجا ڇڏي وڃي پراون ۾ پيو هوس. هار مڃي لڄي ٿيڻ بدران اٽلو مون تي ٺڪر ڀڃڻ لڳي. چئي، ههڙو تهڙو نڪ وڍيو، گهر سان سچو ناهي، ضرور ڪٿي اک اڙي هوندس. مون واري سس ۽ ساليون به اچيون چنبا هڻن ۽ ڀونڊا گهروڙي ڏين. چئي، ڪاريء تي پير پيوسون جو پنهنجي وسن جهڙي مومل جو هن نڀاڳي سان پلئه اٽڪايوسين. منهنجي زال کي صلاح ڏنائون ته ڪوهينس. پر هن پوڙهيء کوڳ جو مڙئي ڪو مون تي هرک هارجي ويو هو. سا آنا ڪانا ڪرڻ لڳي. نيٺ مون واري سالي تيار ٿي ته مان ٿي ڪوهانس. ڪاوڙ ته ڏاڍي لڳم، هيء ٽهڪڙ ڪير؟ پر هوء چوي، غيرت جو سوال آهي. مون کي اکين ۾ پاڻي ڀرجي آيو. پنهنجي پياري ديس ۾ مون ائين ڪڏهن نه سوچيو هو ته زائفن کي به غيرت ٿيندي آهي ۽ هو به مڙسن کي ڪارو ڪري ماري سگهن ٿيون. هڪ رات وجهه وٺي کڙي کنيم، نئون عمر بلڙو، اڻ ڄاڻ، پتو نه پوي ته ڪاڏي وڃان. مٿان وري بادشاهي زائفن جي، جتي جيڪا مليم، سا کڻيو قابو ڪريم. ڄڻ ته مان انسان نه پر بي جان ڪسرت گاهه هيس. منهنجي جسم جو ذرو ذرو لٻي ڇڏيائون. پاڻ کان پڇان اچڻ لڳم. ٽڪن تي وڪامجڻ لڳس. مٿان وري قهر اهو ٿيو جو معاملو برادريء ۾ پيش ٿيو. اوڙي پاڙي جون سردارڻيون پڳڙ ٻڌي گڏ ٿيون. مون کي موچڙا هڻي اصلوڪي زال جي حوالي ڪيائون. خدا خدا ڪري منهنجي گهر واري، جا هونء قبر جي ڪنڌيء تي هئي، مري پئي. مون لک شڪرانا بجا آندا، پر اچي ٻيو ممڻ متو. سندس ننڍيون وڏيون وارثياڻيون اچي اٽڪيون ته هن جوان تي حق منهنجو آهي. ڄڻ ته مان ڪا ملهه ڳڌي وستو هوس. نيٺ مون کي به ورهائي کنيائون. جنهن ساليء جي حصي ۾ آئون آيس، تنهن مون کي وڪڻڻ چاهيو، پر مون کي ڪو وٺي ڪونه. پوڙهيون پوڙهيون، جي پاڻ چار چار مڙس رکيو ويٺيون آهن، سي به کڻيو نڪ چٻو ڪن، چي، ڪنوارو ٿورو ئي آهي، نه مائي نه، ڪير وٺندو؟ مون کي ته باهه وٺي وئي. پاڻ ڪهڙيون ڪنواريون هيون، هار سينگار ڪريو، لوفرن وانگر ويچارن شريف گهر ويٺل لڄاڙن ڇوڪرن کي خراب به ڪن ۽ مٿان چون ته هي ڇورو خراب آهي. اسين نه وٺنديونسين. پوء به سڀ ڪو پيء ڏاڙهي ٽنگيو پيو اهڙين لوفرياڻين کي منٿون ڪري ته اسان جو نينگر قبوليو. منهنجو شان هيء بي عزتي برداشت ڪري نه سگهيو. ڪو ويچارو معصوم نينگر هڪ وار ڀلجي پيو ته عمر لاء ڇٽو. پاڻ ڀيري ٻٽاڪ پيون هڻنديون ته اسان سان هيترا ڪي هيترا ڇوڪرا ٺهيل آهن. ڀلا جي هڪ هڪ کي سري ته هوندا ته ڪهڙو ڇوڪر بچيل هوندو. ڪن به پاڻ ته پڏرن به پاڻ. ڪهڙو نه ملڪ جو انڌو رواج هو. جهنگلي ڪنهن جاء جا. مون کي ته هن ملڪ جي ماڻهن تي جهجهڪيون ٿي آيون. چيم ته چوچڙي ڏيئي کڻي ساڙيان. منهنجو مٺڙو ملڪ، مان چپ ٿي ويس. منهنجا لڱ ڪانڊارجي ويا. هن جهنگلي ملڪ جون زائفون ته هيئن چونديون هيون ته اسان ٻني آهيون ۽ اسان کي حق آهي ته پنهنجي پسند جو سٺو ۽ سهڻو ٻج وٺون. منهنجي ملڪ جي مردن کي ڪهڙو عذر هو؟ منهنجو ڪنڌ هيٺ ٿي ويو. هڪ منڙيء گابو ڏيئي مون کي خريد ڪيو. کيس سڱ نه ٿي مليو. سدائين مون کي چوندي هئي ته ڏس ته مان ڪهڙي نه پهلواڻ آهيان. مون هيئن ڪيو، مون هونئن ڪيو. مون کي به همٿ نه ٿئي جو کڻي چوانس ته ڪسيرو به ڪونه لهين يا کڻي سندس وڏ جو ذڪر ڇيڙيان. پاڻ ڀيري مون کي اٿي ويٺي پئي لوئيندي هئي. چئي، ڪو کر نه اٿئي، ڪو لڇڻ ئي نه اٿئي. ڄڻ ته مون کي نه ڪا دل هئي نه ڪا پنهنجي عزت. ٻيهر ڀڳس ساڳي ڪار، جنهن جي هٿ چڙهان سو چار ڏينهن رهائي وڪڻيو ڇڏي. انڌير نگري هئي. ڌڪا ٿاٻا کائيندو، ڍورن وانگر وڪامندو اچي هڪ نئين قبيلي ۾ نڪتس. اتي جي سردارڻ جا تان چڱيري ننڍي نيٽي هئي. هن کي مان وڻي ويس. کڻي نڪاح ۾ آندائين. مان به رلي رلي ٿڪو هوس. بغاوت ۽ ڪشمڪش ڇڙيون هڻي مري ويئي. مٿي ڇانو ڪري ويهي رهيس. هوريان هوريان منهنجي به دل ساڻس ٻجهي ويئي. هيترين سارين ڪارين ڀوتڻين ۾ هوء مور هئي. مون کيس خوش رکڻ جي هر ڪا ڪوشش ڪئي. ڪي نه گهٽايم، ماني پچائڻ، ڇنڊ ڦوڪ ڪرڻ، پاڻي ڀرڻ، جوئي جا پگهر آڻڻ، سنگهن لڳل ڪپڙا ڌوئڻ، رات جو کيس زور ڏيڻ، سڄو ڏينهن هڏ هڻندو هوس، تڏهن به هوء مهڻون ڏيئي ڪڍندي هئي، چي، گهر ويٺي ٿا کائو، اندر ۾ وڍ پئجي ويندا هئم. پيار جو اهو قدر ڏسي روئي ويهندو هوس. ڪڏهن کڻي ناز ڪيم ته مون کي به شڪار تي وٺي ساڻ هل، ته نٽائي ڇڏيندي، مورڳو ڇڙٻ ڏيئي ڪڍندي. بس، ان مهل دل ٽڪر ٿيندي هئم، ڀلا ڪيئن سمجهان ته هن جو پيار سچو هو. پاڻ ڀيري ڳالهين ڪندي ڳالهه ڪندي ته فلاڻو ته ڏس ڪهڙو نه ٺاهوڪو جوان آهي. ڪڏهن وري پنهنجي ننڍي هوندي جي عشق جو ذڪر ڪندي هئي. هاء الله! نٿي ڄاتائين ته منهنجي پيار ڀريء دل تي ڪيڏا نه زخم ٿي ڪيائين. مان گگدام ڀلا ڇا ٿي چئي سگهيس. منهنجي جذبن جو وٽس ڪسيرو به قدر ڪونه هو. جنسي مڱ ٿي ڏريائين. ساڙ ۾ پڄرندو مون به هڪ لڱان چئي ڏنومانس ته تنهنجي فلاڻي ساهيڙي ڪهڙي نه ٺاهوڪڙي آهي. ڪاوڙ ۾ ڪاراٽجي ويئي. لٺ کڻي اچي ورتائيم. ڏاڍا ويڻ ڪڍيائين ۽ ڍيڪ ڏنائين. روئي روئي کڻي چپ ڪيم. ڪيئن نه پنهنجي ملڪ ۾ اسين مڪمل آزاديء سان زالن جي زخمن تي ائين لوڻ ٻرڪيندا هئاسين. سال گذري ويا. ڪئين ٻار ڄاوم. کٿو نٿي کٿو نٿي پڳس. ڏينهن جو هڏ هڻڻ، رات جو اوجاڳو، ٻارن جو روڄ ۽ راڙو، مٿان بيگم صاحبه جو مزاج رکو ٿيڻ لڳو، ڳالهه ڳالهه تي چڙڻ، ڪورو ڳالهائڻ، گهر ڇڏي وڃڻ، مان ته منجهي پيس. تيئن ڪم تي زور رکيم، وقتي زال جي دل وٺڻ جا جتن ڪيان ته ٽوڪ هڻيم، چئي هن عمر ۾ نخرا؟ ڄڻ ته پاڻ مون کان ننڍي هئي. پتو تڏهن پيو جڏهن هڪ ننڍي نيٽي نينگر سان شادي ڪري آئي. بس اها رات مون لاء قيامت هئي. ماندو ماندو پئي ٿيس. اکين آڏو منهنجي دل گهري زال ٻئي سان سيج تي ويٺي آهي. مٿان ٿي ڪريس. پاڻي وجهي ٿي ڏندڻ ڀڳائون ۽ سهرا به ڳائيندا ٿي آيا. هجي ها پنهنجو ملڪ ته سيج تي گلن بجاء به لاشا هجن ها. ڏينهن اهو ٿيو، مان نئين نينگر جو ملهه ڳڌو نوڪر ٿي پيس. هئو ته هڪ ٿڦڙ جو کاڄ، پر منهنجو اندر کاڌو پيو هو. روح ۽ جذبن کي ڪنڊا لڳل هئم. هٿ سان سينگار ڪرائي وڃي کيس زال اڳيان ويهاريندو هوس. منهنجي ٻارن لاء به آزار مچي ويو. سارو ڏينهن موچڙن ۾ کين ڌاريي هٿان ڪٽبو ڏسي هيانء پيو گهٽبو هئم. ڇوڪرا نوڪر بڻجي ويا، ڇوڪريون پاڻ زوريون لوفرن وانگر رلنديون ٿي وتيون. مان به اچي پوڙهو ٿيس، ٿڪ لعنت پئي وسيم، هيڻا هڏ، ڪم نه اچيم ته ٽڪر نه مليم. ڇوريون ٻه ٻه مڙس ڪري هليون ويون، مون کان پڇيائون به ڪونه. باقي ويچارا ٻه ڇوڪرا منهنجي حال تي ڳوڙها ڳاڙي بس ڪيو ويهن. چيم ته ڪنهن چڱي هنڌ سندن سڱ ڪيان، پر منهنجي زال کڻي اکيون ڦوٽاريون. چي، مان سردار، اهو منهنجي شان وٽان آهي جو مان نينگرن کي اٿاريان. منهنجا ته طاق لڳي ويا. رت جو ڍڪ ڀري ماٺ ڪري ويٺس. منهنجو وڏو ڇوڪر ته جواني کائي ويو، اچي پريا پيس. ننڍي ته هڪ ڏينهن روئي اچي ڳراٽڙي پاتم، دل جو حال ڪري ڏنائيم ته فلاڻي مون کي ڇڪي پئي. مون به کيس ڀڄائي ڪڍيو. پنهنجي زال اچي ڪاوڙي ته منهنجو نڪ وڍجي ويو. مون کي پئي کل اچي ته ڇوڪرو جواڻ جماڻ وڃي شادي ڪيائين، هن پوڙهيء رن جو ڪهڙو نڪ وڍيو. چڱو ڪيائين، وڃي گهر ٺاهيائين. ها البت اسان جي ملڪ جي ڪا ڇوڪري ڀڄي وڃي ته واقعي نڪ ڪپجي وڃي. مان ڪياڙي کنڻ لڳس. هڪ ڏينهن منهنجو وڏو نينگر روئندو اچي پيرن کي چنبڙيم. چي، ابا، سيگهه ڪر ڀڄ. امڙ کي خبر پئجي وئي آهي ته تو ادي کي ڀڄايو آهي. ڪهاڙي کنيو ٿي اچئي. منهنجو من جهڄي پيو. پٽڙي کي نرڙ تي چمي ڏيئي کانئس هميشه لاء جدا ٿيس. پوڙهو کک ٿي ويو آهيان. 70 سالن جو چمڙو پيو لڙڪي ۾، ڳل پيهي ويا اٿم، ڀرون اڇا، در در جون ٺوڪرون کائيندو وتان، پنهنجي اولاد کان جدا ڳوڙها به سڪي ويا اٿم. پيشانيء تي هٿ رکيو، لٺ کنيو، دور دور ڪنهن کي پيو ڳوليان. پاروٿو ساروٿو پن جو ٽڪر ڪڏهن مليم ڪڏهن نه. اهو آهي پڇاڙيء ۾ حال. ٽڪر ڳڀي لاء دڙڪا، ٿاٻا ۽ ڌڪا. جنهن ٻار پيدا ڪيا ۽ پاليا، جنهن سڄي عمر پيار ۽ خلوص سان خدمت ڪئي، جنهن پنهنجي سونهن ۽ عصمت ڏني، جنهن ڏک سک ۾ ڳوڙها ڳاڙي صبر ۽ شڪر ڪيو، جنهن پنهنجو خون انساني گلڙن کي پياريو، ڇا ان لاء سندس پنهنجي ملڪ ۾ ۽ پنهنجي جيون ساٿيء وٽ به جاء ڪانهي؟ ملڪ جي مٽيء جو ذرو ذرو سندس خدمت ڪري ته به هن جي گڻن جو بار لاهي نه سگهي. ملڪ جو خيال ايندي منهنجي دماغ ۾ جوالا ڦاٽي پيو. نه نه، منهنجو مٺڙو ملڪ اهڙو گڻ چور نه آهي. 70 ورهين ۾ ضرور مٽيو هوندو. ڪو جهنگلي ڀوتن جو ملڪ نه آهي. منهنجي ملڪ جي مڻياوار ماڻهن ضرور ڪوپن وانگر ڪنڌ به ڪپائي پنهنجن گگدام مائرن، ڀينرن ۽ نياڻين جا نير ٽوڙيا هوندا. پر جي نه ته منهنجون پوڙهيون نسون ڦنڊجي پيون. هزارن ڪوهن تان ٻيو ڇا ٿي ڪري سگهيس. نشتر هڻي رت ڪڍيم. رت جي ڌار سان هي پيغام لکيم. جي توهان تائين پهچي وڃي ته پوڙهي جي رت جو قدر ڪجو. مڙس ٿجو.